بزین آدم، گاب، لنتی، اسب، شتر، کوتر، شیر، گرگ، شال، گوزکا، چیچیلاس، چوچال و الباقیٚ حیوانأنٚ ره نام بنه. ولی آدم تنها بو. هیکس نیسه‌بو کی اونٚ امرأ گب بزنه. هنٚ وسی خوشحال نوبو. خودا دأنستی کی آدم تنهایه و بفرمأسته: خب نییه کی تو تنها بیبی. ایروز آدم ایتأ خوابٚ سنگینٚ امرأ بوخوسنه و ایتأ جٚه اونٚ دنده‌خاشأنَ بیرون بأورده و اونٚ جا ایتأ زنأی چأکوده. وختی آدم خوابٚ جا ویریشته، بیده کی خودا ایتأ اینسان اونٚ مأنستن خلق بوکوده. آدم خیلی خوشحال بوسته و اونٚ نام حوا بنه. آدم و حوا او باغٚ دورون زندگی بوکودید. اوشأن او باغٚ میوه‌یأن خوردیدی و دار و درختأن و جانورأنٚ جا مراقبت کودیدی. اوشأن خودا جا ایطاعت کودید و او ایتأ دارٚ میوه جا نوخوردید.